प्रेस सब्सक्राइब बटन फॉर लेटेस्ट वीडियोस एंड प्रेस बेल आइकन। أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، السلام علیکم ورحمۃ اللہ۔ ماں بولی کے عالمی دن پہ کچھ شیر بھائیاں کا گدرو سن۔ پرکھاں کی او شان سے، پرکھاں کی او شان سے، ہریانوی ماری جان سے، ہریانوی ماری جان سے، پرکھاں کی او شان سے، ہریانوی ماری جان سے، یو سہ ماری ماں بولی، یو سہ ماری ماں بولی، اس پہ مارا دھیان سے، یو سہ ماری ماں بولی، اس پہ مارا دھیان سے، پرکھاں کی او شان سے، ہریانوی ماری جان سے، اس میں نئے نئے گیت لکھاں، اس میں نئے نئے گیت لکھاں، دل میں یو ارمان سے، اس میں نئے نئے گیت لکھاں، دل میں یو ارمان سے، اس نے دل تے لا کے راکھ، اس نے دل تے لا کے راکھ، مان لیو سمجھان سے، اس نے دل تے لا کے راکھ، مان لیو سمجھان سے، پرکھاں کی یو شان سے، ہریانوی ماری جان سے، یو سے ماری ماں بولی، اس پہ مارا دھیان سے، اس میں نئے نئے گیت لکھاں، دل میں یو ارمان سے، اس نے دل تہلا کے راکھ، مان لے یو سمجھان سے۔